صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سندھ ہاؤس ءِ سرا ارش پاکستان ءِ سرا ارش ایں۔ ما جمہوریت ءِ ہاترا اے اوپار کتگ ءُ سرکار ءِ زانگ ایں کہ اے تحریک عدم اعتماد سوبمند بوتگ۔ اگاں کسے وتی ضمیر ءِ درچ ءَ ووٹ داں، آئی ءِ مرضی ایں، سرکار ءِ جند ءِ باسک گواہ دیگ ءَ ایں کہ ہارس ٹریڈنگ نہ بوتگ۔ قومی اسمبلی ءِ اسپیکر ہم تحریک انصاف ءِ کارندہانی زبان ءَ گپ ءَ ایں۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما چہ اولی روچ ءَ اے قومی مجرم ءِ ہلاف ءَ اوشتاتگ ایں۔ ما نوں وتی منزل ءِ سر ایں، ما وتی کارندہاں زاہ ءُ بد ہیل نہ داتگ۔ ما دلیری ءِ سیاست ءَ چہ وتی لوگ ءَ دربرتگ ءُ نااہل ءُ ناجائزیں سرکار وتی انجام ءَ سر کنگ بیت۔ ما گوں دلیری ءَ میدان ءَ اوشتاتگ ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ درملکی طاقت عمران خان ءِ سرکار ءِ دور دیگ ءِ تاثر رستگ۔ عمران خان چہ ہچ کس ءَ بلیک میل نہ بیت، پی ٹی I ءِ سروک ءَ تنیگت ءَ زہرشانی ءِ جار نہ جتگ۔ کست ءُ کینگ ءِ گیش بوتگ ءَ باید کم بہ باں، ما جیڑہ است ءَ آہاں سرا گپ ءُ تران بوہگ لوٹیت۔ پاکستان پیپلز پارٹی قومی اسمبلی ءِ باسک قادر خان مندوخیل ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ باسکانی نیمگ ءَ سندھ ہاؤس ءِ سرا ارش، سندھ ءِ سرا ارش ایں۔ سندھ ہاؤس ءِ سرا ارش کنگ بوتگ ءُ اسلام آباد پولیس بے توار بوتگ۔ پی ٹی I ءِ کارندہاں دروازگ پروشتگ ءُ سندھ ہاؤس ءِ تہا پترتگ اَنت۔ اسلام آباد ءِ سیاسی جاورانی سرا سپریم کورٹ ءِ نیمگ ءَ سپریم کورٹ بار ءِ آئینی درخواست ءِ سرا کیس گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان آمید گس ءَ پیش بوتگ۔ سپریم کورٹ ءِ بار ءِ وکیل ہم آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشت کہ درخواست گزار لوٹیت کہ قانون ءِ سرا عمل بہ بیت، درستیں سیاسی فریق صبر ءُ اوپار بہ کناں۔ پاکستان تحریک انصاف ءِ دلگرانیں باسکاں شوکاز نوٹس داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ 14 باسکاں نوٹس دئیگ بوتگ۔ ایشانی تہا نور عالم خان، افضل ڈانڈلہ، نواب شیر وسیر، راجہ ریاض ءَ ہوار احمد حسین دہڑ ءُ رانا قاسم نون، غفار ووٹو ءُ باسط بخاری ہوار اَنت۔ شوکاز ءَ گوشگ بوتگ کہ دلگرانیں باسک ءَ کڈنی دئیگ بوتگ کہ آ مزن وزیر ءِ دیما پیش بہ باں۔ پاکستان I am F ءِ نیمگ ءَ 96 کروڑ ڈالر ءِ قسطانی سرا غیر یقینی جاورانی دیمپان ایں۔ I am F ءَ پیٹرول، ڈیزل ءُ لین ءِ سرا ریلیف ءَ ہوار ٹیکس ایمنسٹی ءِ سرا دلگرانی است ایں۔ پاکستان ءَ چہ I am F ءَ 6 ارب ڈالر ءِ تہا تنیگت ءَ 3 ارب ڈالر رستگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ جنوری ءِ نسبت ءَ 2 ارب ڈالر ءِ کمی بوتگ۔ کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ ایوک ءَ 0.5 ارب ڈالر پش کپتگ۔ برآمدات تنیگت ءَ برزتریں سطح ءَ انت۔ الیکشن کمیشن ءَ لوئر دیر ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا مزن وزیر عمران خان ءِ سرا 50,000 کلدار ءِ جرمانہ جتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ شنگ کتگیں بیان ءَ گوشگ بوتگ کہ جرمانہ ءِ فیصلہ ءِ ردا کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا مزن وزیر ءَ ہوار خیبر پختونخوا ءِ سروزیر ءُ بنجاہی وزیرانی سرا 50,000 جرمانہ جنگ بوتگ۔ ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر لوئر دیر ءَ جرمانہ جتگ۔ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا سیکرٹری قومی اسمبلی ءِ باسک نوٹس داتگ اَنت۔ نوٹس ءَ باسکاں گوشگ بوتگ کہ آرٹیکل 95 ءِ درچ ءَ عدم اعتماد ءِ تحریک جم دئیگ بوتگ، من ءَ آئی ءِ کاپی ہم رستگ۔ زانگ بہ بیت کہ اپوزیشن ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ درخواست جم داتگ۔